हमारा दीवान है दुरुस्त बाज़ीरों का शरक मंदे वाजहाँ वो बान के गुहारा शुमारा वाशक कुछ हैं हमें प्रेम शुमात्रों से ये साबत मर्ची एक हंशें एक शख्सियत है पुरसी या तोदर यादगिरी दीवान या बाश पायदा बारजम सरजमे व इंशाल्लाह के दीवान वो गोश्ता का वो नवश्ता का वो शायरिया देवारों भी बलदा आवाज़ अगर से दुरुस्तां च पेसर कुरान पाक तलावती बोझदारे अस्सलाम वालेकुम दुरूद दीवान अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र लैलतुल क़द्रि खैरुम मिन अल्फि शहर तनज़्ज़लुल मलाइकतु वर्रूहु फीहा बिइज़्नि रब्बिहिम मिन कुल्लि अम्र सलामुन हिय हत्ता मत्लइल फज्र सदक़ल्लाहुल अलियुल अज़ीम। ख्वाजा मोहम्मद शिकारी की मेहरबानी नी माशवा आगे एक मिनट पा उस्ताद मुबारक काजी है अरवाह या मिनट ये सलाम मिले बोश्ती और ये दुआ इबान छोले पाक बयान में जाला एहतराम हाजरा एक दकीके जी खैर शुक्र मेहरबानी मिन्नवार तो दीवान अंशु दीवा बना करें यक कसाने ज़ेमुरी लगी काजी साहब वो थी शहर है भी कि वो अशगुट्टी इंशाल्लाह का पेशिकंत वजह शुमा तैयार है ज़ेमुर तैयार है पाले ना वाज़वश मेहरबानी हमा के वाहगानी राजदार था खुजक शुका हमा के वाहगानी राजदार था खुजा शुका हमा के में दिलानी दर्दवार था खुजा शुका हमा के जंबरा आवार गुम्पुरना हम निशीन था हमा के ग्वाद मरकबा सवार था खुजा शुका हमा के बहर बहर तावती तहनाई तहा हमा के यक्के रोशमा हजार ता कुजा शुका हमा के गुने आलमारा जात आहा गेसवती हमा के गीदिए दिले तवारता कुजा शुका हमा के आहा कांचे लोग बसगर दिले तहा हमा के शिशिदा लिबेलो यारता कुजा शुका हमा के आहा तई गमा अबेद दिगी हिच
نزانت ہماہا کے آہاں تئی گما عبید دیگے ہچ نزان ہما کے نئے گنو کو نئے کے سالتا کجا شکا ہما کے قاضی مرتگاں ہما کے قاضی ربتگاں ہما کے زیگ و سنگتاں آوارتاں کجا شکا بل موشا قاضی مدام آوارے و حسب زندگی قاضی ایک نمیران نامی وطی اہدے مسترین جہگیر و نمائندے بلوچی زبان و لفظاں کے و قاضی نمیری نمرتا و نمیران آئیو تی شہران تہا باغان دے گپ ہم جتا ہنی ماں گوشتہ کی باہرہ بونگیش کریں و گوشتہ کی باہرہ توکا درستہ چپی سر ماں وجہ مول وقش رئیسیہ چھ دس بندی کریں کہ بے قاضی زند و عزم باندھا تا گپ بچاؤ وجہ مول وقش رئیسیہ منتوار لشکر سلام علیکم درود درآباد یک اردے جہدکاری بستارا سال 1370 چھ بگردان روچ مارچی یہ بلوچی لفظاں کی کاروان ہے وہاں آوار کب تک ہم مشوارہ وہی دیوان کہا شمع وطی دیوان کہا لاتے سانگت بری بری میں عشق تے وشہ شمع دیوان چطو بیت میں دیوان نہیں شمع دیوان ہے ماں تانا ای دیوانا نہیں چروکار ہے ای شمع وطی دیوان تا وشاد کے چونکہ شما سرپدت ای دیوان مبارک قاضی بابا راج بلوچ راجی لچکار مبارک قاضی یادگیری درگتا برجم دارگ تھا چونکہ واجہ علی بخش ہو کہ قاضی نہ مرتا بیران نہ بیتا قاضی یک آہدی نامی قاضی یک ریچ یہ نامی میرانت اما کے آیانی نام روشن نبلت قاضی زندگی و آئیے نام روشن میں لنجو تہارے شپ زندمان روشنا کو تکو بلینتا 14 ماہ سنبہین تک من نگارا چارتا 14 ماہ سنبہین تک من نگارا چارتا موسمہ ٹھپے کو دین تک من نگارا چارتا تووتی گووتی مکرو پریبان گووتی زورا کیا گووتی مکرو پریبا گووتی زورا کیا تو منا پوزا رسین تک من ندارا چارتا زانے منی ہوتی جرندے عیال ہم ہوتی جرندے مارش تھا انسان گواچنے مرگ راستے مرگ زانے کدی بھی ہما ودے انسان دلدلیا بیران بیت یا گواچنی یا میریت ہما ودے گا کہ انسان مارش بگر بیمران انسان تہی زانت بمیریت انسان تہی مارش بیران ہوا آوادی انسان دلدلیا مرتا دا وادے کہ انسان مارش زندگان دا وادے کہ انسان تہی زانت زندگان یا دا وادے کہ انسان ادونا کی قوتی چاگر دا آئیو ادونا کی قوتی دود رکھے دگا آئیو ادونا کی قوتی زبان زندگی تا ہیچ وقت بیران نبی ہمیں حاضر ہما مردمیں کہ ہما مردمانی کے زبان باندھا تا جہود کرنا زبان باندھا تا ادریچی کرنا و دلسیائی کشاں ہوئی رہا تاکش من احجبہ نگنتا نمیرانت ہمیں دعویٰ قاضی ہم نمیرانت قاضی بلکہ اجبر یا میرے معرشت نبورتا کہ منی نمیرانیہ پد راج
ماور کو تھا جی وجہ والا حیثیت حق ہمیشہ کے قاضیت مارا اعلان تھا حقیقت دل و نقشی کی دیوان و درگاہ دیگر کے بکا بلے مرچی کے دیوان یا پرسی دیوانے چھوڑایا مالوٹے کہ واجہا یاد بکرے اگر کہ یاد دلان تو کا مدام ہست زندگی بلے آیا درستی دنیا یا یاد کتا ماوش مائی کاروانا پشک اگر نا قاضی ارزشت گیشتر و مستر چلی دیوانانے بلہر چون انگر ٹھاپ تازے ہیں وہ ماں اشیاء چی شاید دیستری کاری کو مکنے بلش میں بحضیری میں نوارے کے شما دروں قاضی دوستداروں کے دیوانا گوں کب جگہ ہمراہی کنے وہ ہنی ماں واجہ عبدالوہاب ایران اجادہ بشے کہ بے دو گب عبادات بچا درود درهبر که بلوچستان چارکوند دوست و دوزوا بلوچی زبان جهودکار آتمینه یک پرسی دیوانی پنچکوی حوالی بخش باشت من قاضی باره چی بروشم؟ قاضی بودی عهد درآمد پنچکوی بودی شاعری تو باشته یہ خاطرہ کہ قاضی یک آوانگاردی یک پیشنوی شاعری ہے چرا کسانی کہ قاضیہ زبان و ادب پڑگام یہ خود ماں بچارے قاضیہ بہت ایک شاعری رائے کچھی ہوتا گا یہ آترہ کہ قاضی راہنما قاضی رہدہبر قاضی استاد بلوچی زبان ہما مزن شخصیت دن کہ قاضیہ چاہیں بعض چیز در برد تو قاضی جنوبی معلوم چالیں دہ پنجاب قاضی پیدائش اور رند وانگا کراچی دہ شاست آخرہ ہفتہ دا ماچارے کے قاضی کو بلوچی مزنی شخصیتاں جو سید ہاشمی عابداس کانی جیار مولاک چاہی سینئر ترتا نیند پالائی ہستا وہ چما کسانی ہاں قاضی تو کا شاعری جین ہستا یہ واجہاں اور قاضی سرسوچ کو قاضی وقت باز در پوچھی واجہانو یک مادنی کشکی کا شاعری شما قاضی صاحب ادا مرزی اما بنگیری شاعری بچارے پورتے ہیں اس زہنوش شاعری کہ اولی آئی شہران دابتر ہیں مردم چاری آئی پوتگیا علم بیت کے ایمان واقعی شاعری اور راند خیر قاضی وطی تجربہ قاضی باز دیر شد اور شاعری ہما جہاں سار بیت کے وہ شاعریش قاضی زندگی کو چو ہس کے شاعر جو نباز ہیں وہ شاعری عہد حجبر نہ کوٹی بچے شعر زبان آدم ہیں ہر دوری بلکہ رنگ بدل بھی خالد بدل بن تھار بدل بن بلے شعر و شاعری و حس دنیا میں زندگ گزر اور ضرور معنی پاش کبھی ہمیں خاطر ماں گندیں گے قاضی کو عہد درآمد بیتا بلکہ وہ عہد امرائی کتا بلوچے ہر مشکل جنجال ویل مصیبت مسائل قاضی شاعری تو کا حسن آج راج موسیقی چوتن موسیقی توری ہر کجا ایک بلوچی فادہ کنٹر کی ہم ملا گئے قاضی شاعریہ ریاکشن کو قاضی شہر باش قاضی کی گم قوم گم راج گم سرزمین گم کرا وہ چونا اگما بچارے تیابدہ بلوچستان وقت فکر منزہ ہیں بلوچی لوگ کی شاعری ہے سید ہاشمی حتی ایک زمانے کے کہ میر گل خان نصیر میں انقلابی شاعر ہیں
آئی ہیں راجی مدتی وقت کشی میں آئی خاطرات ہو گئے جو وانتے ہیں کہ میں چتے آبدہ پر باز چیز زورتا ہم گالانی انبار ایسا و مساک باز گال زورتا وہاں فکری حساب ہیں چوننے ہیں کہ لاتی کشی کہ مثلا البتہ یہ عوامان خیال ہے کہ یہ دیکھ جو ہم گیشت سے بلوچی شاعری لگن زورتا منی حالا اگر مانو شاعر چاری بکم بچسن تیابا گیشت شاعری ادب فکری بنزے بیتا چھ سید ہاشمی وغیرہ دیگر نظر شخصیت کی بیتے نا عبدالمجید بہادری یا قاضیوات منیر بلوچی بعضی دیکھ شاعری حساب دادی نا ماشی گیندے کہ تیابتا پہ زمین ہیں چکی ایک دور یا پیش نوکی شاعری ماں شاعری سر بشارے بازی میں دانشوری بلوچی زبان نعتکار و کاواسان برشتہ کہ من دو یہ آبریج دو تا کیچا گیشت من ملپازو نحکی ہے یہ شاعر خیزی ملکی ہے جو پیشن دو کہ جہلتے ہیں بلے یہ دہر موجود ہے کہ منی ارتیابتو پر بات کرتا ہے خاصی ہم کی زندگی گیشتری بعد کراچی رابطہ میں دی کتا مانتے گی بلی گیشت پانسنی بیتا وہ قاضی و شاعری و تی ہیچ بہمی دیگری تفاوتی نبی تبری بلی ماں کہتے ہیں شاعر مثلا دیکھ چیزی بشا بعض حد دیکھ اسی مزنی گرچے ہیں سالے پہلے اسی کی شاعر بہتی شہرہ بہتی فکر زندگی بکا میں نے قاضی مسترین نشان چیدہ کرتا بھی یہ دہرہ کہ قاضی ہن چکا آگی شاعری چی گواشتا شاعری چی درنگا دکتا ہما ڈولا شاعری بہتی شاعری ڈولا ملنگ و دروشتہ بھی مرد بھی بکتا زندگی یہ مال و نظام یہ دیکھ چیزنا نہیں ہو زبان دوزدہ کو خبران باز کل مردی کا ظاہر مکنک چیرش دے و ساتھ پوشے کنک ہے قاضی کارنا ہے قاضی مدام کیا پک جاتے گا ہن چکے میں پیشی ایک سینیرین شاعر جیار مولا یادتا قاضی ہم ہمیں تبا خدا بندہ کے قاضی مدام ہن چکے کی شاعری تو کہ چون فکر کو ہنچی زندگی کو وہ دیکھ یک قاضی شاعری مستری نشانی اشارہ کہ شاعر بری تکرار اکفارت ہم فکری لحاظہ ہم تحریک غالب نشان کو کہ ہم آگے دیکھیں قاضی شاعری و تکرار کا یا یک گوش تھی یا حساب فکری آماچ بھی بل قاضی صاحبہ چونہ ہے قاضی تا ہر شہر کی قاضی بیاد کی مردم احساس کو قاضی یک دیگر فکری یک دیگر غالب تو کہ شاعری تو رکھتا ہے تو قاضی گیتر ہمشہ ایک مابوش ہے قاضی بلوچنی اردو گشا عوام شاعر بلے بلوچی تو کہ مابوش ہے قاضی راجی شاعری گیتا شاعر ملی بلوچن یعنی ماں گیندے ہر ٹیک کی چھے وارنا ہے بغیر چھے سیاسی ہے بغیر چھے غیر سیاسی بغیر چھے اجتماعی بغیر چھے آئی غنائی شہران غزلہ شان بچالک وہ باس ہر چیز شاعری قاضی شاعری تو کہا یعنی ہیچ ٹیک کی قاضی شاعری نادوست نہیں ہمیشہ ماں قاضی برشکنے کہ قاضی راجی شاعری وہ یہ دہرہ ہر کسا دل دوست قاضی ہر کسا قاضی شاعری مانتی بلکہ قاضی شخصیت لاز اللہ مردم کچھ چینی کو چون ہم آوات عدد خلقیان سرگستانہ کے قاضیہ چاگردہ ہن چکا سمجھتا گا ہمیں دو قاضی دوست ہے قاضی اگر ایکی یہ رجتے ہیں اور مردم قبول نہ کرتا قاضی ہے قاضی وہ قاضی واقعی ہن چکا اگر مجھے قاضی شما قربانیاں زندے بچارے قاضی داتے ہیں ہیچ کسا مشاعرن تو کا ہر سینیرن تو کا بل یہ آہد تو کا کامتے قاضی دو برا ہمیں سرزمین حاطرہ ہمیں زبان حاطرہ وہ ہمیں راج حاطرہ قاضی زندان شتا یہ مزنی ہے رہے وہ قاضی ہوتی بلکہ مستری زندہ ہستی کوئی بچ بھی نہ ہمیں راہ ہو نہ دوتا ہی ہم ایک شاعر مزنی گاپی مزنی ہمیشہ بشن کے قاضی کی شاعری آئی زندہ آتی کا واقعی ہم اپنے شاعر فکری کو ہم اپنے زندگی ہمیشہ مردمان درست خیر دیوان برجام بیتا دوست سنگت شہر کجا آتکن آئے بری مپدے ورشاد کنا وجل بخش بات ورشاد کن گیشتر شہر کجا من باز بات نزیرم دیگر دوست سنگت هستن هم شاعری هم نوشتاکی من یلبا انگه هست ما من نوارا تنم قاضی یک شعری آئی پرسی دیوانی منو چی
چه کتاب من کچی دیگه که یا ترکش قاضی شد نمچون شما بود درود مردم درست من چوشین کار مردیگه رد و ردالوی شد بود برچی نیم بله یه شهری وقت بود بلوشی یه جایی که بیچاره یه شهری و سرما جتر من ساک درست بی وشی زمین زیر و زبر بیتا کجان بود زمین زیر و زبر بیتا کجان بود زمانک چیر و سر بیتا کجان بود کجان کو بالوان سوتک بتارا چراغ جیگ تر بیتا کجان بود تمام سالان سال انتظار نصیبہ صبر بر بیتا کجان بود ہمک جا کو ملامہ زندگی جہانی گیب بر بیتا کجان بود ہمودا تحلیان تاسی برنبا دو دل شیر و شکر بیتا کجان بود کسی پر ایمنی یا گندگانے محبت در قدر بیتا کجان بود وطا جاری وطا گوش داری یہ دنیا پور و کر بیتا کجان بود کجان قاضی گوڑی ٹکانا نظام کس کے خبر نظام کس کے خبر بیتا کجان بود مہربانی جی خواجہ عبدالوہاب بن رشاد بن نوار قاضی شرعی و باز شاعری باندھا تھا چونکہ واجب مشکل ہے قاضی شاعری دوسرے نقطہ کے منی نگاہ سک برجستے ہیں عائشہ کے قاضی یکی زبان سادہ زبان عام زبان ہر کس پامی دومی عشری کے قاضی شاعری تو کا غنائیت موسیقیت ہمیچو بازی کہ ہر گشندی کے انچو شہرہ دیوا کا طرز وقت کے وہ بعد رندہ ہے گشندے ہمیں مارا گشتے کے مانچو قاضی شہرہ دیوا کے طرز وقت کا آیا خدا مرضی نور خانہ باز برا میں دیوا گشتے ہوشی دور سے بلا نصفت قاضی اگر زائے بھی کہاں خوبصورت تھا قاضی زاہم شو واضح تو کا ہے یعنی آئی شاعری تو کا غنائیت موسیقی سک باز ہمیش کا گیشتری گوشندہ قاضی جتا و شاعر جتا کو ہمیشہ ما شما درست آنے ما آج قائص چالی نوارانی کے زمانہ کے بیتا آرمت مشکل نوار نوکے کے حد کا ما چاہتا قاضی شہر مانے مجھے جو سپورس رکھتا دورتا ہمیش کا گیشتری گانا والا نہیں قاضی کے شہر کو بیتا زورتا تو شہر ہم آہاں کول کے کمائی ہوتا زارہ کے پرچے قاضی کو بیتا قاضی یک شاعریہ کے ہر کسا دوستا ہر لوگا ہر کسا شپا بزگر تو وانندہ اور ناوانندہ درستا قاضی عشقتا گوش داشتا و زادا وہ قاضی من یلا 8 کتاب شاعری چاہتا واجہ گوشا من یلا 8 تا منی آمار مطابقہ جی دہاں بڑا ماں پہل کرے میں 8 یادہ شتا یا کہ اولی و زرنویش تھی کہ واجہ کو زرنویش 1990 چاپ بیتا اور بلوچ دو روبیدگی و پٹکولی یک انجمنی بیتا کراچی آئی چاپ کو تا آئی اور رنگ پدا 2007 چاپ بیتا دو مرندہ بڑا شاگ مسازن سامڑا کے درگ پبلیکیشن درگ والا چاپی کرنا 2006 منی عہد کمے قصہ 2000 گام پبلیکیشن نے مگا چاپی 2010 اور ہانی منی ماتے وطن 2012 جنوری پدر بچا ہمیں یک سال تو کا ماہانی جنگل چیچو زیبانی ایہن 2012 چاپی آہن 2000 جنوری چاپی بچا ایک ماہانی 2 سمائے تو کا کتاب چاپا پدر کتاب ہنچو بہا بن نرسان یعنی پرفروشترے کتاب شاعری باندھا تھا قاضی ابتگام مریادے میں قوادرہ کتب میلہ یہ گون تھے قاضی کتاب یہ رہتا صحیح روچہ کتب میلہ صحیح روچہ آخری روچہ کے معاشرتے مجھے کتاب گوٹھ تھا قاضی حالانکہ یہ دیکھ رہا ہے وہ سالہ نسال یہ رہا بہانہ بولے قاضی ہنچو شتا کہ اثر کس رہتا کیا بولتا چھتو شتا چھو کول چیئے چھو بال اشکو وہ دیگے واجہ شاعری کتے مور پا کدوہاں رابطہ گا اس سشکان والا چاپ کتا گسا واتر کرنا پہ موٹا یہ ہم فروری اولی چاپی
فروری بیتا ہو دومی چاپی اپریل بیتا و پدا شکر انسٹیٹیوٹ آف بلوچی کا ایشیا چاپتا و شکر جورانی باربارد یہ ہم انسٹیٹیوٹ آف بلوچی کا ایشیا چاپتا مارچ 2022 بہرحال آدوئی کتاب اگر کسی گوشت کا بنا بھوشی بہتوں بزانا شکر جورانی باربارد یہ واسطے مگو وجہ ہاں شکر جورانی باربارد مگو آنی منی ماتے وطن ایگو نا اس نے منی آہدے آگو منی آہدے گمیں کسا کام پبلیکیشن 2010 چاپ کتا ہاں واقعی نو بیتا انگا یا کہ خیر میرا دہ کتاب قاضی ہے شاہ پیتا پتا ہنچی کتاب بیتا کہ جلدی مردمہ زور تکن دوست داشت تکن تو بہا بیتا یہ قاضی ہے آپ سما کا جتا استاد آپ سما کا جتا ماں ہو ماں دیتا بلما سیدہ منانا بیشت جی ہو آپ سما کا جتا بلکل خیر قاضی اولی کتاب زرنوشت شاعری تو کا کتاب تو کا یا بندیت چھوٹ واشی گوشتا ہمارے ٹیمہ گوشتگی کے ماں یکبری کے چھا دنیا شوتے مارا بیاری یہ زمانہ چھا کجا ہمارے ٹیمہ یہ زانتا کہ ماں شاعری میں یا روچے ماں آس رو کرائی شاعری باندھا تھا واقعی ہوئے پیما قاضی بام نازے کے جان رجل بانور بھی شب قدیر روچ بھی اتحاری قدیر زندہ درگور بھی شب قدیر روچ بھی پتی وشت کیا وحد صحب سرا بام کے برامشدان ہر گرہ حکلو ڈاہ بھی شور بھی شب قدیر روچ بھی باری قد جاہ جاہ اے ازل نستگیں دیدگانی نصیب دا قدیر زندگی لنجو تامور بھی شب قدیر روچ بھی اے دمو درگتا نی منیالا میں گوشتاں کی مردم آسنا استاد اصل تو گوشتاں کدے اب پیچھی سے جانے پر تو بیا کرا بیتا تو گپے بھی لڑے تو ساری ہے تیار ہے کہا ہے نا میں فرماؤں منیالا استاد بیا استاد اسنا بازی گپیا پدا قاضی ہے پدا قاضی ہے بہتی سردی سے اٹکو تھا وہ پدا قاضی ہے گپ ہمیں بہتے باندھا تھا لاتے گپ کو ہنسنا جاتا آئی موبائلہ ہستا انشاءاللہ کہ ماں واجہ ہوشا کا تیار بکنا واجہ یہ گپ پاوران اما قاضی گپ شنگی پر ماں منیالہ شابین یک کاری تامدار بھی دیمان چی ہوشا شما جی آؤ درود و درابات کل دیوان تمام سے وطر پر جو دل جولا کیا دل بدر دیا ہوتی کا اظہار کرنے واجہ قاضی صاحب ہے خیرات قاضی صاحب ماں رہا ہوگا بعض پدر دیں ایک وشبہتی معیشی کی بہرحالی واجہ ہے کہ ماں یک گندومن دے گندوکی کاستا ہمارا ٹیمہ کے گوادر ہے ماشتے ہیں بڑا قاضی صاحب اتکا ہوتا خیر آئیہ شوقی کو مذاق کو اچھتے کہ مری باری بڑا گدی بیتنا ماں کو انشاءاللہ تھی باری گا بیتنا غیر نہ کچھ یہ گپ پدا بلے قاضی صاحب انچین یک شخصیت یا مزنی انسان یا من خیالہ ہم باید آئی واسطہ یک بہترین کاری یا عشی کے مسئلے کاری بیتن بلے وشبہتی عشی کی وقتی کیا حیاتہ ہستا مقصد بھی آخری روچان کیا واجہ زندگا میں گواہی ایک ارتباط نزدیکیاں ہستا مقصد مجسمہ بابتا کہ ماں یہ کار کتگا بڑا ہی واسطہ میں دیم کہتا ہوں واد صاحبہ وہ تھی خوشی اظہار تھی البتہ بعضی مرتبہ ہو کہ شما کا تو قاضی پا جنیارے یا تم طرف مزنی بدوالی دنتنو آئی ایک زبان خاصی ہمارا قاضی ایک انچی انسان ہے وہ طرف بجا کر رہتا ہوں ماوانچی کار نکتا کہ مارا بدوال دنتی کہ برعکس بھی اتفاقا ایک اس طرح بڑا یہ مجسمے بار ہے گب جاری ہوتی خوشی اظہار کو تو جو میں نے گشتی کی منی مجسمے اتفاقا دیر ہے کوئی ٹھے ابھی اٹھ بھی تا واجہ اکرم دوستا جماعت شاہ ابھی اٹھ بتا کہ دانشگاہ ہی رہا
بلے بہرحال یہ مجسمے بعض دوست بھی تھے گوشی کی منی واجی کی مجسمے کاش منی شارہ پسندیہ بھی تھے ودما واجہ ہو کہ یہ مجسمے خیر میں پتی کہ چونکہ آج دینے کہ نسل پہ بھی ایک میدان سر ایک آسانے کا ہے گوشتی کے چونکہ شارداریہ پسندیہ کا رات مردمہ گوشتہ بھی تھا کہ یہ خیابانی ایک روڈ تھی نامہ کرنے وہ ایک مجسمے ایک میدان تھی واسطے کرنے کہ مانا میں گوشتہ کے گوڑا مانی مردم گوڑا یادگار زادے ہیں کہ مانتے کہ مردم تزمین رکھنا من کو پیارا یہ وشباتی ہے کہ قاضی رنگ مردمے کی انچو مور تائید بجان کارا ہوئے و یہ جاگہ برسی مردم گوڑا میں جو وش کے سنتی ہیں بہرحال مانا دیکھ گاپ پہ نیستی ماں ہمیں ہوتی آخری گاپ میں وہ قاضی ہمیں بیتے گنتا انشاءاللہ کہ خدا آگے جانتا نصیب ہوگا بول بانشاء اینی میں دنترے گوشتاک نیو پوجا کریم باشندہ سلام و درود دیوان دانتان واجهان افسوزی گپی که برچی مشمالی بزین دیوانا بلوچی نامدارترین شاعر پرسا نشتگی ای برال یک مرگ یک انچین چیزی که هر وقتی هست زندگی که هست مرگ هم هست قاضی ببید یا دیگه هر شخصی ای استی و نیستی یک بحری هند بله بلوچی ها مرچی وقتی یک بلاهی شخصیتی چه دست داد انچین شخصیتی که شاید نام و تبار و پجارو کی پکشی که بلوچی شهری زبانی چه ادیب شاعر نوشتکارا برد میتگا لوگا کسان و مزن و درستان سری کد بڑا قاضیت و نہیں وقت کے شہری سرکت بلکہ قاضی چمے ہما شاعران کل پارسیان درجہ یکت کہ آیا بلوچی اما اوریجنیلیت شعر کے ہستے آئی بود پا مردم سرکت ای یک مزنی بود و کمال لوٹید کہ تو مزنی شاعری کت بکنے پدا شاعری عام لوگ سرکت بکنے کہ ہر کس وتی معنی درگت کت بکن چاہا کسی کہ شاعری جولان کیا شد کند یا کسی کے لفظان اتہا وتی امیدان گندیت وتی ارمانان گندیت قاضی ہما کست کہ بلوچی نوکی دہر شعر غزل برتی بہام محلوقہ سرکت انہی وقت سرکت بلکہ قاضی مرکا مرچی شاید 10-12 روز ہم بستا تراہیں بلوچستانا ہر کجا تو بچارے روچی نہ روچی دیوانی روچی نہ روچی مراگاہی از سندھ کے قاضی روچا دارگند اور یہ مرگے پرسی گند افسوزی گند دیگه ایچ شخصیت نبود تا بلوچی زندمان ادب ببیتند یا ازنکار ببانتند که تا ای حد مخلوق دلا دوستناک بیتا اسی مطلب شن که ای مردا ای هستیا پا بلوچ حزما پا بلوچ زبانا پا بلوچ شہرا پا بلوچ کلچرا ہما کار کتک کہ شاید کسا کت نہ کتک ای خاطرہ قاضی پا مساک باز مهم بود بلی اسی که قاضی وقت کهند قاضی چینچو پا ما اهمیتی هستند قاضی کجا ہوشتاتک بلوچی شعر تها بلوچی ادبیات تها شاید زود ببیتند مرد یہ گپا پرسا چپاک بجانتند بلے قاضی تها
لاتی هنچی صفت هستند لاتی هنچی هستی هستند که اما هستیانی برکتا قاضی بیتر یکی بهشند که قاضی بانندهی مردمی بیتر قاضی چه یونیورسیتی دانشگاه ها درد کرد قاضی یک بروکریتی بودتا قاضی اگم بلوٹتینی چومه ایلگه واننده و بروکریت شاعران یک انچه مقام یہ تو با وشتا تک نشتا کرد که آیه فهم آیه زانک صرف یک الیت قوم یا الیت گروپ یا تک معلوم بودتند بله قاضی اما مردم بیتا که آیه شعر تها یک علقه ارتباطی که عام مردم ها ای جور بود که آیا عام مردم زبان و زبان کد کم شاعری تها چوشی مردمی گندگ بیتین یا زانک و پجارک بیتین که آیا و شعر تها پہل کرنے کہ آیا و شعر تها زبان تا این اندازه کو مخلوقا آرد نزدیک کد آیا گالوارانی تها همه روزمره زبان کارمرز بیتند که آیه کارمرز کنک گوهی شیواری گوهی وشی و گوهی وشتامیا شاید مشکلی کاری بیتند بله قاضی هنر همشد که آیه ادراهی کار انچو پرزانی و وشیا کد که آیه هم زبان تامداری استد و هم آیه شاهری شیواری و شاید چه بغیر هم قاضی وقت هم گوشی گفت که شاعری منا سادگی دوست بیتند که هم آیت سادگی ببید هم آیت جولانکی ببید سهل ممتنع چیزی که فارسی ها کشند و میتها اگر یک سادگی و جولانکی همراهی یک شر حوالی هستند قاضی شاعری دارند و نلوٹ گپا باز دراز بکنم بغیر چه ایشیا شخصیتی لحاظ هم پاما سخت باز مهم بودتا شخصیت ایشیه که قاضیات درانه اتوریته که هسته ها چیلنج کتگند ای اتوریته توی سرکار ببید ای اتوریته گفته الیت جامعه ببید ای اتوریته توی اخلاق ارزش قدر ببنده ای اتوریته توی شخصیت هایی که به جامعه تو کا آن ارزش ببنده ببنده و همین خاطر آئی ہما تصویر تا کہ کچھ درانی ہستیاں بلے زندی ہنچو کت کہ کچھ درستا متفاوتا و این متفاوت زندہ تانا یہ نہیں کہ آیا ملنگی بودتا بلکہ یہ ملنگی توکا آئی بدی اما درانی قدر و اقتدار کے جامعے یک شخصیت دروگی را دانتے قاضیہ و درو چیلنج کتاند پریشیا قاضیہ و دی دوست ہم نارزا کتاند و دی سنگت ہم نارزا کتاند و دی رنگ حفظر که هستن آئی هم نارزا کتن تی کلاسی هم یک کرا دور داد و یک ملنگی بود و یک سر و شاهی که برای جیدی پچد برای گلی و تنگ کند برای بوتلی دستاد برای کسی ملامت کد برای کس آئی ملامت کدش و این ملنگی توقع یک زاندکار مردمی یک وانندهی مردمی یک کسی که یک موقعیت اجتماعی توقع هستن توشین زندگی بگوازی بیتن شاید چه قاضی جند شخصیت ها ممکنه نه دیگه کسی ها و این چیزیں که قاضی کد و نه تنهایی بلکه قاضی پری راج واسطه هم مهمت میں نوکی ای دور شاعران تها قاضی ہما مردمت کہ ہر وادی گون ریاستہ چیلنج کارات قاضی ہما مردمت کہ دوی رندہ کے حکومت نظامی پاکستان تہا بارکو اتکن قاضی جیلا شد ہم زیادہ کے دورہ جیلی سکے ہم مشرف دورہ جیلی سکے بلے شاعری ہم کو سیاسی مردمی نیا بلے جیلا ہم شد و نہیں وقت بلکہ قاضیہ پری راجہ پری قومہ وہ تی شرطنی ہستی وہ تی بودنا کی چوک ڈاکٹر کھمبر ہم چھ دستاداتو آئیے گان ہم ساکر وہ آہی ہے اشیاء چھ ابھی قاضی شاعریت ہا کائے آئی شاعریتوں کا تو یک تہنائی یہ گندے کہ یہ تہنائی دو بہرہ بہرند یا کہ تنہائی ہمائیں کہ بلوچستان بلوچ تنہائیں بلوچستان تو کا بلوچ کی وقت کہ
کہ آئی ودی سرزمینہ درآمد تری مردمیں یا کہ قاضی جند کہ ودی سرزمینہ درآمد ودی محلوق کے تہا تنہائی درآمدی شاید اگرچہ بلوچستان جون سے آشوبیا چا بغیر آئی شاعریتوں کا دردناک ترے سوزیں کے اسکیں اور تنہائی سوزیں اور قاضی جندے تنہائی سوزیں اور دو سرزمینہ تنہائی سوزیں شبہ مہربانی بزیں بعض واش اشت وجہ کریم باشادے گمتی ترانا اور یپرے تاہر پیشکاری یا گپی کچھنا یاداشت یعنی قاضی ہے شاعری حاضر جوابی موسیقاری باندھا تھے نا چک قاضی ہر وعدہ بعض رندہ شہر وزن سر ہٹ کو تکا اچھو آمادہ و تیار بھی تکولے گجرہ فل بدایا روشتا تاہر پیشکر جی یعنی قاضی منی مہمانا پیشکار ہوا یا جائے تھے بڑا بیگا موسیقی و برنامہ کو اچھا لگا یا طرزی من ذہنات باو قاضی صاحب طرزی واشی اسی کب کے گنگنائی میں آئی کہ جا بڑا کجا شہر آتا قاضی کو کہ ہیچ ذات نے ذریات نے ہیچ ذات نے ذریات نے مرگا کدو باندات نے ایک تاہر پشکری رندہ ہوتی نواری ہے جب باز باش خیر دیوانا دیما برا کھنے وہ ہمیں گوشتان کا یک شخصیت ہے کہ ادھا میں اتحانی موجود نہیں بلے بلوچی ادب اللفظان تو کا بلاہ نام بانو زاہدہ رئیسی آیا کشتی ماں کے دو نکبتا ہوتی تواربان دے رہا ہے زاہدہ رئیس راجی نے مگا سلام و دو درابات تھی ہر کسی دنیا کا روگی علمی ہے بلے لاختی انسانانی روگ نہ تانا آہانی جندے کولو نزدیک مردمہ تولینی بلکہ آہانی سرجم راجہ و پدرت کان چنانیہ تیزگامی زمانہ کا انسانانی زندو مرگر ہیچ جاو دستار نہیں اور چشین درورانی رسک سگران نہیں کہ ایک انسان یہ ویرانیہ سرجم راج پاری کا پدرد بھی ہے اور سے پتر آج بکام ہزارانی کچا جنازہ ہاں کوپک ودا ہمک روچ مردمانی مچھی ہے قبر سرونہ پا پاتیہ وانے کا سر بھی واضح جہاں غائبانہ نماز جنازہ دیر بھی واضح جہاں قرآن وانی کنر بھی گو آئیے مہر و یاسا بندوقی مالوکی ہمک شک و میتک و بازارہ ہزارانی کچاس بے تواری رواں کے برجم دارت بھی چراغ وانے نگ بھی آئیے پیوستہ کے 100 تلان کا نگ بند پا آئیے ہم کروچ یادانی دفتر پچ کنگ بھی پا آئیے کردے ساڑھائے گا دیوان مجلس ایک کنگ بیبان تاک و روتاک و محتاق سیاہ کنگ بیبند چاگردی رساندرانی تہا چاکتے گئے گیش پر سے پتر پیچھر مبی یستی بھی مبارک قاضی دیگے کسی نہیں قاضی کی جو سرا بگر تا پادا بلوچیا آئیے مہر و عشق آئیے جذبہ و مارش آئیے حیال و لیکا آئیے کار و کر دوست کو بلوچی زمینہ پہ وستا گا وہ بلوچی ارواح لکتا گا وہ بلوچی روتا گا سائش زورتا گا وادی آئیے شیر الہام کو تراجہ ہوتی دلا جاہدا وادی آئیے ہوتا بلوچی کنگا بلوچی کردے پیش دارے جو بھی کود بلوچا وڈا بست قاضی مردہ پر دراجہ ممی جو شرق و عزت دار کی اسے دروری سرجمی خطہ لہا دست نہ کبھی کہ کجا ہم دیگے راجی ہوتی نامداری شاعر و لفظان طرح چوشے شرق و عزتی بخشاتا دیدے قاضی آدھگا قید کی آئیے بیرانی دوازدہ روچ وزرہ پت ہم پر سے پتر یکشرہ پچت مروچی مہمائی یاتا پر رینا گائیں مائی انٹرنیشنل ریلیشنشپ آف ماسٹر سے سنہ زورہ کا رن فائنانس ڈپارٹمنٹا 19 گریڈا افسری ادا سربوہ کا رن قاضی ہوتا سربتی سرما آزمانہ نڈو کیت نامداری عالم دین قاضی عبدالرحیم کے مقبران بلاہی استیت آئیے نماسک بوہ کا پد ہم مبارک قاضیہ وطا چا اے دیگے بلوچان جتا نہ کت یک نیمگی آدھو وزیر و وزیرہ نشت دومی نیمگا پوری اگرو مید و شباک ہم نیاز بود اگا مزنی گاڑیاں سوال ہوں تا اشترام و جمازی ہر گاڑی اکدینوں کو ہوں کشا ہندو کو میتا کے سیر کنوں کو ہوں اب نمازی بھی صرفاؤں کو ہونا زیریانی دردام شہید دارت کسان سالی بچکانی سنگتا تو پیرو کماشا بھی ہمبلت آغا توندہ پہ ٹنگوکانی دیوان ہنوشا کو سنگتانی مجلسہ کو سنگینیاں تران کنگاؤں ہونا کسیا ملنگی بشت کسیا ولی
کسیا شاعر زان کسیا ابی صد نابزان تھی بلی قاضی و تپشری زان کے من کیا و چی کا نظام قاضی امانت کے آئیے بلوچی گوشندہانی گچھے مٹی آئیے صوت گوشدارکانی تام و لذت مٹی آئیے سیرانی سر بانورانی سرگو کے صوتانی الہان مٹی نوارانی زمانے کے نوار کہا کنوکانی گوشے گئے کہ کسی گوشندہانی لوگے نوارانی گرگا دکانا نے کہا کب آہاں بس ہمان نوار روٹے تر کہ آنی ہمارے قاضی شیر مان بھی قاضی جدیدیت ہو زانتا گت بلے ایمو زانتا گا کہ زندر ہما شیرمان کے دس مالو کا یہ رساں کا سر بھی بلوچی لفظاں کا شیری ساششتانی نگدسرا مردم کینا کے طرح بوجا بلے زر نوشتے پیشگالا بچاریا مبارک قاضی کے ہوتی ساششتانی سر نگد حقا ہوتی وانوں کے دستہ ود دیانی بلوچی لفظاں کا داتگی دا شیری ساششتانی کتاب مبارک قاضی داتگی انچے منڈیاں کے ہر کتابیں ہوتی جتانی دنیای پیشداری جتانی عزمی پیشداری آکے پا دل دوستے کارا شاعری کا آپا ورنائی بچکانی دلے وہاں کا زبان کا آکے چونا ساس کا آکے پا گوانزہ کا وقتگی بچہ دلو جن مرقتگینا زہریک جن موت جن کردیک جن یہ کتابہ مشترک پریات ہو گون زمین زادگانی برزگی واری دل برے داستان ہو گون میرے قاضی شاعری مز نگت داد نگت ایوارڈ نگت پمچ کا راجہ مروچی آئی دستار میں آزمان ارسن کو نوزہ گریڈا پشانیا افسری کنک حق الارب و انچش سنگتی کنک کے پوتا ایک لوگی اٹکت مقام ہوتی پگارے گیشتے میں بہرا ہوتی سرجمین ذرہ و خدای نامہ راجے نیزگارہ دی برا باہر کنک و وطا قوت اللہ نام سرنندہ و توکل کنک کے منع چا دیگے دریئے رسید چشی قاضیہ کے ولی گوشن برا رد نوشن من قاضی لچے چیزے بندہ ہوں ہوتی بشتاں کا کٹینا من کی چمشاق دار دے پا دروازہ گا ہیچ ندارد نگاہانی پیمان آیا تاک یکنی مگی حاک یکنی مگی کانچ یکنی مگی زند یکنی مگی کسی پادا نشد زندگی سواس مردنی چوکنے مردمانی بدل کانچو کاغد نبند ہاون قاضی ارواح بہشت جاویدن تو نام توارا ابدمان دکنات شالا ہنچشوار میں نتوار جی باز باش بانوں کے باوجود کہ در نیا بلا آیا مختصر گپ سے منو میرے کہ دے میں ہم گوشتانک دیو یا نوشتانک وانو کایا اچھو مفید مختصر کے دیوان باز دیوا ہا و مردم جو بھی مردم در سیامہ گوشداروں کا ہاں تحموری پا گوشدار کا بھی پیدا کہ یہ وحد و درگتا گوشتانک دیوکانی بحرتوں کا وجہ عبدالباسط بحراوی جو دیوان ساری جہانگیر صاحب دے لوہاوند نامہ درود و درحبات کل دیوان بان کو واجہاں درود و سلام جان مبات ہے بروچی دیوان ہما پیوشما سرپد یک کرسی دیوانی خدا مرزی مبارک قاضی نام و یاتا برجم دارا گتا میں ہنچوش کے ہر وحدا اول سرا ہما مردمانی ہما بانو کی آواجہ کہ یہ دل سیاہی کشن بہتی راجی جوکارا یہ رنگی دیوان تہینا آیا میں سات سلام پیش کروں آئین منتوار منی دعائن ہاوان آہاں پا مدامی حس و سلامت بکن حاس کا میں واجہ تارکا و سرجمی باسکان چاہوار گلے گا کہ مدام درسیان حس واتا پا مدامی مبارک قاضی باریا ہما واجہ یا بانوک وایا ہم دیوان بیتگا ہم سنگا بیتگا اور گیشتر و شرطے گوشت کنا بلے مبارک قاضی چوشی گوانڈین و کسانی چراغی نبی تک کہ آئیے روشنائی آئیے ترپناکی آئیے ہما شان میں تمہارا سرمارا تمہا آئی بارہ ہیچ مزان ہے مبارک قاضی یک ہنچی براہ چراغی بیتا آئیے روشنائی سرجمی بلوچستانا رودرات کی بلوچستان گوری چالی بلوچستان روبرتی بلوچستان بلکہ
حمد دمگی کے بلوچ زند بازینا آئی شہنسار بھی تگن تو مروچی چوک چوک مات پھر مبارک قاضی نامہ زانگ آیاں مبارک قاضی مروچی ہر جگہ یہ نام محروم کے دبائیں مبارک قاضی ہمارے پیموش کا سرپدے عبید شی کے یک جوانی زبردستی مزدلی شاعری بیتا دہوانگی بزان کتابی نوشتا آیا اکادمیک شہدر برجاہی دانشگاہی واندیم بیتا آئی لیسانس و پوگ لیسانسی ہم ہوتی گفتا کول میں رودرات کی گنگا امپلی ہم کتا چیزی روچ پیش لحظی سنگت دل لوگات کگا بل عبداللہی پناو نامی ہستا دکتور مہندس استاد دانشگاہ ماوڑا مبارک قاضی وعدہ وحدی گپ کت منگوش کے مبارک قاضی عبید شی کی شاعری بیتا شوشش زانے واندی بیتا فوق لیسانس و امپلی بیتا یا کہ سرکاری مدیری بیتا بہمانتا جھکا بیتا جو مبارک قاضی دانشگاہ مانتا منگوہو مبارک قاضی وانتا بلے آیا ودی مادراک میں شمائی پیوا کسی کا ٹیلو لگتا ہر جا برو بوشی کے بعد دکتریوں مہندسیوں استاد دانشگاہیوں آئی مادراک آئی علم بیتا آئی ذات بیتا آئی شعور بیتا آئی یکرنگی بیتا مبارک قاضی دوتر و دپوست و درنگی انسانی بیتا روج ناپیکری بیتا مرنگی بیتا سادگی بیتا فوق لیسانس و لیسانس شاعر باز بیران بیتا میں راجع بلے من ہے لوگ مردمان پاچاہنے بل مبارک قاضیہ مرچی سرجمی دنیا ہر جگہ بلوچ اشتہ پاچاہتا آج چیزی کے ثواب بیتا مبارک قاضی بیویت مبارک قاضی من ہے آئی پوگ لیسانس بیتا نئی ہوکا آئی شاعری بیتا آج چیزی کے ثواب بیتا آئی روجنا آئی پیک بیتا آج چیزی کا آئی دلا بیتا آئی دفع درشان بیتا آئی دل و دب یک بیتگا روجنا پیکری انسان آنی یک کچھ نشانی ہمشے ہر چی کے دلائی نے دل ریچا ڈالنا چی خسا دا تورسان چی شاگرد دا تورسان چی قانون دا تورسان ہر چی گپی پیکری آنی وجود تو کہیں دل ریچا ملکے حال گہبودیا راج گہبودیا مبارک قاضی وجہ مرچی مبارک قاضی من دالا مستری وجہ ہم شکار روجنا پیکری بیتا آ دوتر و درنگی بیتا آ مرنگی بیتا آ سادگی انسانی بیتا خاکی انسانی بیتا واحد کمی ہم چکے واجہ استاد علی باک شاہ گوشت واحد باز گراک نبی منی گاپا من دیوانے تو کم کی دراج کا اشکر بل نہ کرنے واحد گراک نبی دیوانے بلے دوبند شہر واجہ پچھما بل نہ کرنے مبارک قاضی جاہی گشی بارگی ساد وڑا قاضی منی ساہ سدید بارگی ساد وڑا قاضی منی ساہ سدید چیت بستار منی ہوتی چے بلاہیں مرتو دیکھ جاہی گشی زندگا ماندہ منی گھم زندگا کھے وطی بارش سے بنیادہ خوشی منتوار شواجہ عبدالواسط بہراویہ قاضی گشی دفع بدوچا دلا بدارا کجا امیدہ دفع بدوچا دلا بدارا کجا امیدہ اس سنٹ شہرہ گمی بیماران کجا امیدہ منار میراس درد بسی کے گمان گونے درامدیں بانڈوان بچاران کجا امیدہ ادھار قاضی نظام زیمِ دلانی حالا ادھار قاضی نظام زیمِ دلانی حالا ملور گانا ردا کتاران کجا امیدہ لفظاں کی گلے اکار اشاد وجہ میر جان میر گئے آہش پارا کو اشد کے گا بڑا اشیاء رات من زندگان درود درآباد استاد اشتیاری یا گپوشو گوٹان وعدے کے منی راج کنگرو نرمزان اچکار شازان گال گفتار خواس و شانویس و حبرزان
और सामने ग्वार एक जगह निंदा ये दीवाने वशत कनर सरके गाने हैं हमें कुशल लूटा के मुबारक खाजी है याता के मर्ची दीवाने पर जंदार बुतर मारा मुबारक काजी हो आये वड़े नविष्टकार हो इज़्नकारा ने फिर जो देवा बरकियत हमें मैशो में आमराइयो हमको भी लूटित मेहनत वाला मेहरबानी वजह मैं अवली नविश्ता कुवानोक कादर जुनैद बलूच दासबंदी करने में द्रुत दीवान नबीराने काजी बाबता बस तो गप जिंदगी है वो गुरसरा उदा मुर्जी मामद भी बेगुल है चंदे हयाला काजी बाबता आए नशनाकना वालेकुम सलाम रजाजन डॉक्टर सुधरेंगे मरी नजर आओ मरी ख्याला काजी है कंची शायर है मर्ची के मैं म्याना नहीं ओ मर्ची आइए साजिश बिना असर मैं दीमा येरा नी मर्ची के दौरे वानिंदा नक्कारो निविष्टकारो वानोकानी वजीफा उगदे के काजी शायरिया कश बिगन मरी नजर काजी है शेर और असर के अस्ताम आदनिगा आसाब के बैग लूटी आने वाले का अपना भी था वो काजी मन नजरा या कंचे कश नबीतगी गारे या जजीरे कि मारा जब के रिस्क फुलों बड़े सरमचारे लूटी के काजी है शायद ये पता करती है हमारे पेश करती मरी नजर आओ मरी ख्याला काजी के शेर चाहर इडियोलॉजी चाहर सियासत चाहर तफक्कुराची बुस्तरी चीज़ें काजी दर्द एक इंसानी दर्द है काजी दर्द हमा इंसान दर्द है कि कुरे खाकियत हा ज़ाजर कशगे रंज बनेगा काजी वतन उसी के खून तिंगित तो पशुमान नबी बनी आदम खून तिंगित तो पशुमान नबी बनी आदम आदमी ज़ाद सरा छूने ज़वालियत का ये इंसानी सुहूत ये इंसानी ज़बान के काजी आइएगा पजा ये मसले बोलकर पे मारा शुआज़ लूटी मर्ची के दौर के वतमन्ना माया मुदर्न पोस्ट मुदर्न कुछ के आया इंसान अखलाकी लिहाजा इंसानी हुकूकी लिहाजा होती हम हद्दा के सर पे लूटे सारे आना हमें जोग्राफिया के मान इश्तगे बलूचिस्तान एक अच्छे जोग्राफिया ये काजी को हमें जोग्राफिया या को हमें सरजमीना को हमें हंकेना ताल्लुक दारी ओ ई बलूच राज हम छ जहान यक राजा यक राजे आया हम यक हस्ती है आया हम यक पजारे हो आया हम यक रंज हा यक दर्द हा वो ये दर्द यक जहानी दर्द ये दर्द यक जहानी रंजे वो काजी पे में यक इज़्नकार हुनरमंद ये कार बीता कि ये दर्द ये रंजा जहान दीमा पेश करना नी गुरसरा वाद बाग नगर बेगुले चंदे गप्पा के बलूची वानो बेगुले बारे सरपदन के बेगुल चूनी मर्दे बीता हम फारसी अदब सरपद बीता ओ हम अदबियात गारबा सरपद बीता हमें भी उर्दू हिंदी अदबा से जानकार बीता बेगमा में निविष्टा का कि लाते मर्दुम नाम खेल तो जिंद सरशोना इचरंगे फज्जार मुहताज ने आहान यज़्म बुलंदी शायगानी व हमें जहती जो आफ्ताब आमद दलील आफ्ताबा उदी शाहिद वतन आहानी इज़्म जिंद को यक दुनिया अंचो हमदब है कि आहानी इज़्म आहानी जिंदे जिंद आहानी इज़्म ये पे मर्दुम अनुश बेपरवाह या दीवाना को बीत कना भले मुनाफिक दुखो सजवर नमा मनी नज़ा
ایچ بنی آدمی شرطری صفت یکی ای بجنی کپتے کی رنگی مردم دنیا اتہا سک کم و نایا اسی سبب اس ہے کہ بنی آدمی ای صفات میک مردمی مجبور سک گرانے یا کسابی ہما مردمہ کے آنی بابتا غالبہ گشتا کہ تجھے ہم ولی سمجھتے جو نہ بعد خار ہوتا بلی منی حال بعد خاریہ عبید ہم یہ ولیاں درویش و بزرگاں چیا کے منافقی یا دپوستی و دوتلی چب بعد نوشیاں مسئلے بدی و گنائے اشانی زند پچے کتابی و اشانی ظاہر و باطن یک کے ایچو وطی دودیں ازما سچاؤ بیمٹن دیمترا بیگول کشی کے من پہ یہ خبرہ پہر بندہ من پہ یہ خبرہ پہر بندہ کے وطی بے بروردیں زندہ انچیں دو پکیر و ملنگیں سنگتان صحبت شرف منا رستہ چریشہ یکی ملنگی عطاشات و دومی دیوانے کے قاضی مبارک ہیں پدہ گرسر گوشی کے مردم توری منی ہمیں پہر بندی و افتخار گنوکی بلے کم بلے من پس سیت گوشاں کی یہ منافقی و مبالغہ رائے نہیں یہ منی دلے تواری میں نتوارا شو میرا بازواش من نوار چو واجہ جنت بلوچا کچھ پسا بندگا روشو ہمتران بھی نی دے میں نوشتہ کیا گوشتان دیو کو واجہ سید صاحب یا کہ دیوان ساری ادھر نہیں ہاں ہاں چاپ لفظوں ہیں درود و درحبات دراو سلامت بازے بولی بیرون ملام شاعر عاشو بابا مبارک قاضی قندیل تمام شہر میرانند یک یکا قندیل تمام شہر میرانند یک یکا دل بور ظہیر طاہر گرانند یک یکا مبارک قاضی رکھتنا نہیں کتانا آئیے کہول و کٹم مردم پرسی کو گمیگن بلکہ سرجم بلوچستان عرصی کو پرسی گن مزن کسان پیر و ورنہ مات و گوھا درستانی چم و دل ویرانی انباز آس گوارگان چمردما ابے بلوچستان کوچگو کلگانی درچ کو دار مرگو گلو بلبل گزہیر نال شانت لو کپوتنا کڈوں ہی زیرو کبند ماتبند و تیہرو تلار ملور ملورن چیا کے میتگانی مانداشتگی آس بنگٹگی شورہانی بدبو بلوچ چاگردے پرسو ویرندانی موسم ترندے نپس گیریں جاورال مبارک قاضی تب تگی دلے دریک کگام گو دریک کگام شی قاضی گالا دلگوش کند مرگ بالی کجا شتن نہ صوبے نمبا شانتلے نہ بلبلے کہت بیگہاں نہ جن گلا پری پری نہ کام گوانی رمے گزید نہ گار کنجانی ٹولیے نہ دروچ کو بٹ نہ کپین جرے نہ ڈیس کو گولو نہ سیاہ گورے ملور ملورن چشو کنر ملور ملورن چشو کنر ابیت کبیت کن دری گو در عجب نپس گیریں جاورے زہیر وارت دلو جگر مرگ بالی کجا شتن قاضی دل بورے دلا دیرن کے اچوتا درامد بوتک بلے گیا ایک کریابی مارشت مارے تک وحدے کے سمینہ زدگے شانتولا نال تک قاضی ارواح بنزہا دردانی پل سرپتگند سرپتگند تو کہرے چیانٹس جتک دیوان لگے قاضی ہے دیدک مجھتی وکی مسکیں ڈگار و سورمگے کوہ دلگوم میں زرا گو بہے کو لگا ہمیں محتا کی روشک بوتگان کے بگندے کاریں کرکی کیے شوہازہ نایاب تی مروال دے دست بکپی قاضی جوش بشید کے تہی شوہازہ زندے لدا ہزار برا تہی شوہازہ زندے لدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا چھ نمار پرچمنی درد یک دمانے تو نچار پرچمنی کاغذا ہزار برا ہمیں حساب منی درد گیش بند قاضی
ہمیں حساب منی درد گیش بند قاضی اگر جنا صدا گو صدا ہزار برا میں امروز آواز کم منچی مردم ہس کے آپ وطی جندہ زندگان آیانی ہے جی سرو گرہ بہانی زندمان دگرانی گم ہمیں دعوی بابا قاضی زندمان ہم وطی جند نبو تک آیا ہر ساہ تو قطرہ پر ڈیو راجے گلی باندھا تسا کا شتک آیا مدام یک شادنی و آجوم گل زمین نے واو دستک قاضی جوش بشید اسائے ساز مہر غم زندگی منی نہیں اسائے سازی مہر غم زندگی منی نہیں تو دیگر کے سہا کرے منی وطی منی نہیں دلوں ضریف جی دلوں ضریف کا جنتی جہان وشیاں بھلے منچون واب دستگاں کہ آگہی منی نہیں ہمو برا کے چم رمض دھرام ادانی ماڑیاں بیچار قاضی قسمتا وطن منی منی نہیں ہمیں رنگا نمیران حق مراد سائرہ ہم زار جتو وشتک نہ علم شوق نہ قوم دوستی نہ سود دنیا ہے چوشی میں جوہر و جہاں دوست و سستی نوجوانہ سوچ نمیرانی مبارک قاضی وطی دورو باری کے وطی ابدمان احد سلطان شاہرین فقیر شاہرین درویش شاہرین قاضی کو درائیں شاعرہ جوش بشید یہ شاعر چولی انساناً وطی جندے لوگا مہماناً یہ شاعری اللہ فقیر قاضی وطی احد سلطاناً یہ مبارک قاضی شاعری کو واہب لوٹا ہم دپیں آئیے ہمک دو رگال و شہر وانا کے مید و ملار دیکان کار دانشور پروفیسر مزن کسان ہر کس آئیے شاعری اقامید تو سرفت بید قاضی ہر تحر شہر نوشتہ کتک پدرور دستوں جواب سانک ہائیکو چارمند ٹوکور پابند لچا آزاد لچا نیم آزاد لچا ردا کی لچا بلوچ راج وشالانی گوشندہ چا برستان گیشتر مبارک قاضی شہر و پیرمند گوشتگان ہاس آہد ساز نمیران نوران بزنجوا دورا کے پیت بندے دور بوتک اگام گوشندی لوکی پیت بندے اتکا گوڑا منحاسی چاہے تک کے بابا قاضی شہر گونند یا نام مبارک قاضی محلو کے تہا باز نامدار بوتک او مروچی ماں گندگائیں کے چا بابا قاضی رابطنا پت بلوچستان ہر کنڈو نمگا چا بلوچ راج حضرکار اوید لس محلوکم آئیے پورسا دارگمائیں یا واجہ رئیسی چرا زیموری حسن شوینگی کا